جو اے تیݙا کرم، ساݙا رہ ڳئے بھرم۔ اے بماری دشکلا بچا چھوڑے نی، تیݙا احسان ہے، اے تیݙا دان ہے۔ ساݙے عیباں اتے پردے پا چھوڑ۔ جیڑھے تھئی ٻیٹھے ٻولے سبحان اللہ۔ اے تیݙا کرم یا رسول اللہ، کیڑھی شے ہے جو امت توں واری نیوی، ونڄ کے عرشاں تے امت سئیں وساری نیوی، ونڄ کے عرشاں تے امت سئیں وساری نیوی۔ آکھے تیکوں خدا کیا، منگ مٹھا مصطفیٰ، رب توں بخشش دے وعدے کرا چھوڑے نی۔ اے تیݙا کرم، ساݙا رہ ڳئے بھرم، اے بماری دشکلا بچا چھوڑے نی، تیݙا احسان ہے۔ ݙٹھے کٹھ ہا خواب چ او سوہݨیا دا، تیݙا بھلا تیݙا پچھدا ہا، پھٹے کپڑے ڳل وچ لیراں ہن، پوہ پالا ہا تیݙا پچھدا ہا۔ توجہ ہݨ۔ اوندے جسم توں بھا دے او شعلے ہن، رنگ کالا ہا تیݙا پچھدا ہا، جݙاں پہنچے عامر آکھ ݙیویں، ہک ڳالھا ہا تیݙا پچھدا۔ نہیں، کنجوسی نہ کر، سبحان اللہ دی۔ ہتھ لہرا کے آکھ، سبحان اللہ۔ ہاں، ہک ڳالھا ہا تیݙا پچھدا ہا۔ چلو، عاشقاں دے درمیان جملہ کیتی ونڄاں۔ دل ٹھر پوے تاں ول ضرور ٻولے، سبحان اللہ۔ سئیاں سئیں تھیویں ساݙا توں محشر وچ، لہی بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ تیکوں تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی، ایہو آکھی ارشد میݙے، بݨ پوسی ڳالھ فقیریں دی۔ اے تے پتہ نہیں کیویں سݨدے یار، اے تیݙا کرم، ساݙا رہ ڳئے بھرم، اے بماری دشکلا بچا چھوڑے نی، تیݙا احسان ہے۔ ایہو سوچ کے اکھیاں، اکھیاں پاند پسائے ہن پپلیاں دے، منظور متاں کوئی چڄ تھیوے۔ توجہ، سروں ننگے ہیں، کاڄ منگدے ہیں، اے سبقت نئیں ملدا، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے۔ اے تیݙا کرم، ساݙا رہ ڳئے بھرم، اے بماری دیاں شکلاں مچا چھوڑنی۔ تیݙا احسان ہے، حکم تیݙے کوں سݨ کوئی حجر ٹر کے آئے، تیݙی تعظیم لیوں سئیں شجر۔ تھوڑی جئی شعر دی وضاحت تھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ابو جہل مٹھی دے وچ پتھر پا کے لکا کے آ ڳیا، آہدے جے اللہ دا سچا رسول ہے تاں ݙس میری مٹھ دے اندر کیا ہے۔ سرکار نے فرمایا، ابو جہل، اساں ݙسوں یا مٹھ والی شے ݙساوے؟ سبحان اللہ۔ آپ نے جس ویلے امر جاری کیتے، فرمان جاری کیتے، توجہ کیتی، مٹھ دے اندر کنکریاں ٻول پئے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ہوں جلدی جلدی چھوڑ ݙتے، نعوذ باللہ، حضور کوں جادوگر ڄاݨدا، انہاں دے اتے جادو۔ ٻیا یہودی سرکار دی بارگاہ وچ آیا، اوں آکھے، جے اللہ دا سچا رسول ہے، تاں ݙسا، اے درخت تیری گواہی وی ݙیوے، ٹردا وی آوے، زمین کوں چریندے ہوئے تیرے قدماں وچ آ جھکے۔ اچھا، کلھے بیٹھے تے کلام والا درخت وی ٹردے رہندن۔ سرکار نے فرمایا، ونڄ ساݙے سلام ݙے، تیکوں تیرے رسول یاد فرمیندے پئے۔ یہودی جس ویلے درخت دے قریب ڳئے، آہدے، تیکوں تیرے رسول یاد فرمیندے پئے۔ درخت سڄے ہلے، ولا کھٻے ہلے، زمین کوں چریندا ہویا سرکار دے قدماں وچ آ گھرے، پتے پتے دے وچوں آواز نکلدی پئی، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ہاں وے ہݨ شعر سماعت فرما، دل ٹھر پوے تاں ول ضرور ٻولے سبحان اللہ۔ یا رسول اللہ، حکم تہاݙے کوں سݨ کوئی حجر ٹر کے آئے، تہاݙی تعظیم لیوں سئیں شجر ٹر کے آئے۔ سوہݨا خلق تیݙا، سارا ملک تیݙا، گونگے پتھراں کوں کلمہ پڑھا چھوڑے۔ نعرہ تکبیر۔